پچھے۔ او ولا اساں توں حال نہ پچھ، اساں رل ڳئے ہاں۔ جیڑھی نال اساݙے کیتی ہے، لڄپال نہ پچھ، اساں رل ڳئے ہاں۔ جے ڳالھ کیتم پھٹ ہاں پوسی، او ولا کئی ڳالھ نہ پچھ، اساں رل ڳئے ہاں۔ او جݙاں وس پیوم سیفل حال ݙیساں، فی الحال نہ پچھ، اساں رل ڳئے ہاں۔ شعر ہے۔ میں کیا کہیں تے عذر ݙیواں۔ اللہ داد گوپانگ عرض ہے۔ میں کیا کہیں تے عذر ݙیواں، او ولا میکوں بے کونڈا کر ڈھول سٹے۔ کݙاں نام زبان توں نہیں لہندا، ایجھا چیتے عشق شلول سٹے۔ ہک جڳ دے وچ بدنام تھیوں، او ولا ݙوجھا غربت یار دھندول سٹے۔ کہیں میل چ ٻہݨ دے نہیں رہ ڳئے، ایجھا سیفل سڄݨیں رول سٹے۔ سرکار فرمائش ہے، ڳوٹھ ماروجہ تاج شاخ تعلقہ نارے توں غلام مصطفیٰ، قربان علی، رحیم بخش، الہی بخش تے دیدار میراݨی، ڳوٹھ ہاشم گوپانگ توں نذیر احمد تے رجب علی تے صاحب خان گوپانگ۔ ودھیک ٻول لا فرمائش ہے ماکائی توں محمد رمضان گڈاݨی، مہر ملک تے ودھیک فرمائش ہے ڳوٹھ مشکول گڈاݨی توں حاجی خان گڈاݨی، سونے خان پتافی توں شاہ عالم خان پتافی، گل شیر پتافی۔ سرکار جݙاں ہر شے ہتھوں نکل ویندی ہے، سمجھ پچھے آندی ہے۔ پر او ہکڑے شاعر آکھیے اردو والے، سب کچھ لٹا کر ہوش میں آیا تو کیا کیا؟ عرض کریندے، اساݙے دوست مہربان لالی لنگاہ دا ٻول ہے، محبوب دے لایا دے۔ جݙاں ہر شے ہلی ڳئی اے، میکوں بعدے خبر پئی اے۔ دھاریا آخر ہے دھاریا، اساں ڈھنگراں تے اٹا چاریا۔ دھاریا آخر ہے دھاریا، اساں ڈھنگراں تے اٹا چاریا۔ جݙاں ہر شے ہلی ڳئی اے، میکوں بعدے خبر پئی اے۔ دھاریا آخر ہے دھاریا، اساں ڈھنگراں تے اٹا چاریا۔ دھاریا آخر ہے دھاریا، اساں ڈھنگراں تے اٹا چاریا۔ پہلے خبر نہ ہائی یار ایویں تاں تھیسی، جو دھاریا سمجھ کے میکوں صدمے صدا کریسی۔ واہ وزیر واہ۔ پہلے خبر نہ ہائی یار ایویں تاں تھیسی، جو دھاریا سمجھ کے میکوں صدمے صدا کریسی۔ اساں اصلوں ہاسے ایاݨے، لوک وݙے ہن سیاݨے۔ انہاں اپݨا مطلب تاریا، اساں ڈھنگراں تے اٹا چاریا۔ جݙاں ہر شے ہلی ڳئی اے، میکوں بعدے خبر پئی اے۔ دھاریا آخر ہے دھاریا، اساں ڈھنگراں تے اٹا چاریا۔ دھاریا آخر ہے دھاریا، اساں ڈھنگراں تے اٹا چاریا۔ وڌيڪ وڊيو ڏسڻ جي لاءِ اسان جي چينل محمد بخش پتافي کي سبسڪرائيب ڪندا ۽ بيل آئيڪن کي لازمي پريس ڪندا. وڌيڪ رابطي جي لاءِ غازي گل محمد، 0300 پورا 3260496. فرمائش جان محمد خان، حضور بخش، سردار خان تے فتح محمد، جيڪي ڀائو لالي لنگاهه جي دوست آهن. مريندي اپݨے وی ہن، پر اتنا فرق ہے تے اپݨے مار چھاں تے سٹیندن۔ اپݨے توݨی مریندن، اتنا پچھے ہی کریندن۔ اوہے مارے بعد ملائی چھاں تے گھیل سٹیندن۔ واہ یعقوب واہ۔ اپݨے توݨی مریندن، اتنا پچھے ہی کریندن۔ جو مارے بعد ملائی چھاں تے گھیل سٹیندن۔ ساریاں دا بݨ سلامی، غیراں دی ݙے غلامی، سب کجھ انہاں تے واریا، اساں ڈھنگراں تے اٹا چاریا۔ جݙاں ہر شے رلی ڳئی اے، میکوں باجے خبر پئی اے۔ دھاریا آخر دھاریا، اساں ڈھنگراں تے اٹا چاریا۔ دھاریا آخر دھاریا، اساں ڈھنگراں تے اٹا چاریا۔ ڀائو محمد يوسف پنهيار، نالي والے مصرع تے توجہ۔ ٻہہ ٻہہ ہݨ سوچیندا، اے میں کیا کیتا ہے، جو غیراں اتوں میں اپݨا سب کجھ لٹا ݙتا ہے۔ ٻہہ ٻہہ ہݨ سوچیندا، اے میں کیا کیتا ہے، جو غیراں اتوں میں اپݨا سب کجھ لٹا ݙتا ہے۔ ہݨ میں لالی لنگاہ، بھر کے تھڈڑے ساہ، متھے تے ہتھ ماریا، اساں ڈھنگراں تے اٹا چاریا۔ جݙاں ہر شے ہلی ڳئی اے، میکوں باجے خبر پئی اے۔ دھاریا آخر دھاریا، اساں ڈھنگراں تے اٹا چاریا۔